شپ کہ کہتے ہیں، ایک کل مخلوقات یک چادرے چیرا کہ آ چادر اللہ ذوالجلال مہربانی یعنی چادر۔ تمام ہما چادر چیرا۔ وسپنت، واب انت، انسان ہم واب انت۔ اللہ۔ ان فی ذلک لآیات لقوم یسمعون۔ اے پہ ہما قوما عبرت نشانی انت کہ گوش دارنت۔ اللہ فرمان وقتی کہ کاینت گڑا گوشش دارنت، اشکننتش۔ ومن آیاته یریکم البرق خوفا وطمعا۔ او انسان، چہ اللہ قدرت ندارہ دگہ کہ انگا باز ہر چیز، وفی کل شیء له آیہ۔ ہر چیز تہا اللہ رب العزت یک نشانی اشتہ او بنی آدم، و آ نشانی ہمیں ثبوت انت و ہمیں گواہی دیان انت و ترا پیش داری کہ تدل علی انه واحد۔ اللہ ہستیں، بلے یکے، اللہ یکی و وحدانیت ہم بایدیں، ہمیں کہ آئی ہستی منوگر و معتقد بے او انسان، ہمیں اندازہ آئی ایوکی و تہنائی ہم منوگر بو۔ چہ وتی ذات ء بس، بس، نہ کم، نہ گیش۔ و اے جملہ تہا تمام خبر خلاص، ولم یکن له کفوا احد۔ مٹ و دروری دی نیست۔ تنہ تنہا اللہ واحد ہم وتی، احد ہم وتی۔ خیر۔ شمارا پیش داریت گروگان۔ جمر کہ بندنت، یک گباری جمر وت، یک دنزی شکل، غباری شکل۔ سفر کنن جہازاں تا مردم گندیت چہ نزدیک۔ ظاہر ہے چوشے ہشیم تلار، کوہ پیمایاں ہم۔ قرآن کریم تہا جمرانی بابت جبال ہم استعمال بوتا ہے مبارکیں دانک۔ بلے یک گباری دنزی جہاز چہ ہمشتا گوزی تو اکر در کے۔ و فرمان کن کہ اے گروگ وقتی کہ چہ جمران گندت، چہ اشی ترس ہم کہ پہ شما، شما ترست ہم چہ اشی و طمعا۔ اشتا شما تماہی ہم ہست، امیدی ہم ہست کہ ہور بیت، ہور زمین ء زندگ کنت، کاہ و جر و بوچ و وردن و رزق و روزی و اے تمام چیز فراوان بنت، اے چیز تمام ہستیں۔ و پدا وقتی کہ ینزل من السماء ماء، چہ آسمان آپا وقتی کہ ایر ریچی، کار اللہ امر سر بی، خود بخود نبی۔ وقتی کہ آپا ایر ریچی، فیحیی به الارض بعد موتها، گڑا اے زمین چہ آئی ویرانی و مرگا و رند پدا زندگ کن۔ ہمے ویرانگیں زمین تا 10 سال ہور مبی۔ دہمی سال رند ہور بی، ہور سے چار روچ رند تو گندے آسان۔ اے تومک و اے جرک و اے بوچک کجا اتاں کہ یک اناگاہ تو گندے اے زمین پوشتا یک اسپیتیں چادرے و پدا کمکے دیمترا کہ پل کا موسم کیت ہمے جر و بوچ پل با۔ سبحان اللہ۔ آ پدا عجیب منظر۔ تو فرمان کن کہ زمین چہ آئی ویرانی و بعد اللہ حکم زندگ بی، ان فی ذلک لآیۃ لقوم یعقلون۔ اے حالت تہا نشانی ہست پہ دانائیں مردم، پہ ہمایا کہ عقلش ہست، پہ گنوکاں نہ۔ ومن آیاته ان تقوم السماء والارض بامره۔ اے ہم چہ اللہ قدرت نشانی آنے کہ آسمان و زمین و اے کائنات اوشتاتا وتی حالت سرا پہ اللہ حکم۔ اے زلزلہ و زمین چنڈ برے برے کایاں تی سرپد کنگ خاطر۔ آسمان، کائنات اللہ امر سرا اوشتاتا۔ ثم اذا دعاکم دعوة من الارض اذا انتم تخرجون۔ وقتی کہ نظام ہستی خلاص کن، پتائی تو یک کر دور دا، پدا کہ زندگی کن، یک تواری کن شمارا۔ یک تواری کن شمارا، اذا انتم تخرجون۔ پدا گندت کہ آ شما ات کہ چہ قبراں درایانی، فاذا هم من الاجداث الی ربهم ینسلون۔ فاذا هم من الاجداث، کہ گندے کہ چہ وتی قبراں درہتو ایر رچان انت رو۔ وله من في السماوات والأرض۔